اسفالٹ نی کٹنگ تو بعد ایہا جی ایکسپینشن جوائنٹ لگسن ہے، تکنے لگے او بالکل ایہا جی لک بنی جاسی۔ سائیڈاں پر تکنے لگے او، اس سائیڈ پر اسفالٹ پئی ہے اور اس سائیڈ پر بھی، اور مڈل ہی جیڑا نا کٹنگ کری کے نا فیر ایہا جی ایکسپینشن جوائنٹ جیڑے نا اے سارے پلے نے اوپر لگسن۔ باہر آلی سائیڈ اپروں تساں کی ہن میں ویو تکانا پیا واں۔ اے جگہ وا جس جگہ پر ٹاپ نے اپر ایکسپینشن جوائنٹ لگسی، یعنی کہ جتنے جوڑ ہن نا بیماں نے، پلر نے اوپر، ہر اس جوڑ نے اوپر اسفالٹ نی کٹنگ ہوسی اور فیر ایکسپینشن جوائنٹ لگسن۔ اسے طرح ون بائی ون کری کے نا جتنے بھی جوڑ ہن نا سارے نے اوپر اسے طرح ایکسپینشن جوائنٹ لگسن۔ اور اے جیڑی لیئر تساں کی نظر آئی رہی ہے نا، بالکل لیول پئی وی ہے اسفالٹ نی۔ اے مختلف جگہ اپروں، جس جس جگہ پر ایکسپینشن جوائنٹ لگسی نا، اس جگہ اپروں کٹنگ ہوئی جاسی اور اسے طرح ون بائی ون کری کے ٹاپ اپر تساں کی مختلف جگہ پر جیڑا نا، اسے طرح لیول اچ ایکسپینشن جوائنٹ لگے نظر آسن۔ اور سٹارٹنگ تو لے کے اینڈنگ تک جتنے بھی ایکسپینشن جوائنٹ ہن، سارے نے اوپر اسے طرح ون بائی ون کری کے فٹ کرسن۔ اور اس ویو تکنے لگے وے او جناب، چنگی تو لے کے تے اس سائیڈ پر جیڑی روڈ آئی رہی ہے، اور انشاءاللہ بہت جلد اس روڈا نی جیڑی لک ہے نا، او وی چینج ہو جاسی۔ اے چھٹیاں تو بعد فوراً کم سٹارٹ ہوسی اور اس روڈ کی جیڑا نا پٹی کے مڑی کے دوبارہ اس نے پر فریش گیڑا پیسی اور فریش لک بنسی۔ اور جس طرح تساں انٹرنس نا ویو تکنے ہو نا، جیڑا 100 میٹر نا بنایا ہوا ہے، بالکل جناب ایہا جا ویو لگسی تساں کی اس جگہ پروں۔ سولر پینل نال بڑا خوبصورت جا ویو تساں تکنے لگے وے ہو، اور منگلا ڈیم نا پانی بھی آہستہ آہستہ اپ ہوئی رہیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 30 مئی 2026 اور دن ہے ہفتے نا، اور لئی کے جائی رہیا تساں کی اج رٹھوعہ ہریام برج پر۔ بالکل جناب، جس طرح کہ تساں پتہ کہ عید نی وجہ تو رٹھوعہ ہریام برج نا کم جڑا ہے او بند ہے اور ساری لیبر جڑی ہے نا او گھراں چ گئی وی ہے، اور انشاءاللہ جس لے انہاں نی واپسی ہوسی تے اس تو بعد جڑا دوبارہ تو جس لے کم سٹارٹ ہوسی، تساں کی ایوری ڈے اپڈیٹ لبسی کہ کیا کم سٹارٹ ہویا ہوا ہے۔ جس طرح کہ تساں پتہ کہ ٹاپ اپر ایکسپینشن جوائنٹس نا کم وی ہے ہوا ہے، اور اس تو بعد جڑا روڈز نا کم ہے نا، او کنٹینیو ہوسی۔ اور اکثر دوستاں نے میسج آئی رہے سن کہ جناب پل جڑا ہے او بند کیتے اور پل مکمل ہوئی گیا، تے اس کی کیاں نہیں کھولنے پے، واکنگ واسطے کیاں نہیں کھولنے، یا گڈیاں واسطے کیاں نہیں کھولنے، یا بائیک واسطے۔ تے اج نے ولاگ وچ تساں نال شیئر کرساں کہ اس نے اوپر اجے ایکسپینشن جوائنٹس نا کم جڑا او رہنا پیا۔ اور جڑے بندے تے سٹارٹنگ تو تکنے رہے، انہاں کی ساری ڈیٹیل پتہ ہے کہ ایکسپینشن جوائنٹ کس طرح لگنے نے اور کیا ساری ڈیٹیل ہونی ہے۔ اور اج نے ولاگ وچ میں کوشش کرساں کہ تساں کی تھوڑا ایکسپلین کرساں کہ کس طرح جناب ایکسپینشن جوائنٹس لگسن اور اسفالٹ بھی پئی گئی ہے، اور اسفالٹ تو بعد ایکسپینشن جوائنٹس نا او کس طرح لاسن اور اس نی کیا ٹیکنیک ہوسی۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ گزشتہ دناں چ بہت زیادہ گرمی رہی ہے اور ٹیمپریچر جیسا کہ تساں پتہ کہ بہت زیادہ ہائی سی، لیکن اج صبح نے ٹائم پر کافی اچھی بارش ہوئی ہے ماشاءاللہ، اور موسم تھوڑا بہتر ہوئی گیا ہے اج نے دناں واسطے۔ لیکن اے پانی اجے بھی کھلتے آ سائیڈاں پر۔ اے جڑی پہلی پلی سی نا، اتھوں میں ولاگ سٹارٹ کیتا سی اور ہن دوسری پلی پر پہنچی آیا ہاں۔ ہوا جیہڑی ہے نا، او اس ویلے وی کافی تیز ہے۔ ہن کوشش کرنے آں کہ اگر ڈرون فلائی ہوئی گیا، تساں کی ٹاپ نا جیہڑا ویو ہے نا، او وی دساں، اور باقی جناب تساں کی ڈیٹیل دساں کہ کس طرح جناب ایکسپینشن جوائنٹس لگسن اور کس طرح اسفالٹ نی کٹائی ہوسی اور پھر انہاں نی فٹنگ ہوسی اور اس نی لک کیا جی ہوسی، انشاءاللہ تساں کی اے وی دساں اج نے ولاگ وچ۔ فائنلی پہنچی آئے ہاں جناب بالکل کراس اچ، اور ادھروں جناب سٹارٹ ہوئی رہیا ہے رٹھوعہ ہریام برج۔ اور بیریل جس طرح تساں کی پتہ نا کہ بند ہی ہے، اور کیونکہ اس تو اگے انٹرنس جیہڑی ہے نا، او انہاں بنائی سی 100 میٹر نی، اور بالکل سامنے تساں کی نظر آئی رہیا ہے اس نا گیٹ۔ اے دیکھو۔ اچھا، ہن ڈرون فلائی کرنے آں تے تساں کی اندر نی جیہڑی ڈیٹیل ہے نا، او وی تساں نال شیئر کرنے آں۔ جی جناب، فائنلی ڈرون جیہڑا فلائی کری چھوڑیا ہوا ہے اور سامنے تساں دیکھنے لگے بیریل جیہڑا نا، او کھلی گیا اور اس سائیڈ اپروں کمپنی نی گڈی آئی ہے اور لنچ جناب دینے سے گئے ہوئے سن اسلام گڑھ سائیڈ پر، کیونکہ روڈ ہن بنتی ہوئی ہے نا، دوواں سائیڈاں پر چھٹیاں چ میس جیہڑا نا او چالو نہیں ہے، بلکہ صرف جسٹ میرپور سائیڈ پر کھانا ہے نا تیار ہوئی رہیا اور اس سائیڈ پر میس ایکٹیو ہے اور اتھوں کھانا تیار کری کے مڑی کے اسلام گڑھ سائیڈ پر جتنے بھی بندے ڈیوٹی پر نا، جیہڑے چوکیدار ہن، کنکریٹ پلانٹ پر ہوئی گئے، اس تو بعد جیہڑا اسلام گڑھ سائیڈ نا انٹری پوائنٹ ہے، اتھا دئی کے اچھنے ہن۔ یا ہن جائی رہے ہاں اندر آلی سائیڈ پر اور تساں کی ایکسپلین کرنے ہاں جس طرح کہ تساں ہائی لائٹس تکیاں۔ اور اس وجہ تو اج نا اے ولاگ میں اسپیشلی بنائی رہیا کہ کافی بندے آخنے سن کہ جناب اے برج مکمل ہوئی گیا ہوا ہے، تے میں تساں دسنا جلاں کہ جناب اجے مکمل نہیں ہویا، اجے اس نے اپر کافی زیادہ کم ٹکیا ہوا ہے اور فی الحال اس نے اپروں اس طرح ٹریفک اس وجہ تو جیہڑا نا بند کیتی ہے۔ کیونکہ ایکسپینشن جوائنٹس نا جیہڑا کم ہے نا، او مین کم ہے۔ اور جس طرح کہ تساں ہائی لائٹس ہی تکیا ہوا ہے کہ کس طرح جناب اس نے پر ایکسپینشن جوائنٹ جیہڑے نے او لگسن۔ اور جتنے وی جوائنٹ ہیں نا، جیہڑے باہر آلی سائیڈ اپروں وی تساں کی میں وزٹ کرایا ہوا ہے کہ جیہڑے جوڑ نا، جیہڑے بیماں نے، جیہڑے پلراں نے اوپر، جس طرح پہلے جس لے اے بننے تو تساں کی پتہ کہ کتنا زیادہ گیپ سی اور اس نے اندر کنکریٹ پائی کے اور سریے لائی کے نا، تے اس نے اندر بھرائی کیتی سی اور پھر مڑی کے اس نے اندر ریت پائی چھوڑی سی، اور ریت پانے تو بعد پھر مڑی کے جناب اس نے اوپر جیہڑا نا او اسفالٹ پئی گئی ہے۔ اور ہن اسفالٹ نی جیہڑی ہے نا کٹنگ ہوسی، بالکل جناب اس یلو لائن تو لئی کے نا دوسری یلو لائن تک اسفالٹ نی کٹنگ ہوسی بالکل لیول پر، اور پردی ہے نا جیہڑی اندرلی سائیڈ پر اس نے اوپر نشان بنتے پے ہن، اور انہاں کی پتہ کہ کس کس جگہ پر اساں ایکسپینشن جوائنٹ لانے ہن۔ اور اسے نشان نے بالکل جناب دوواں سائیڈاں پروں نشان نے لیول وچ کٹنگ ہوسی، بالکل روڈ جیہڑی ہے نا درمیان چوں کٹ ہوئی جاسی، اور پھر اس نے اوپر ایکسپینشن جوائنٹ نے جناب انہاں نی فٹنگ ہوسی، اور فٹنگ کری کے نا بالکل انہاں نا لیول ہے نا جیہڑا او بالکل اس اسفالٹ نے لیول وچ ہوئی جاسی، کیونکہ اس نے ایک دوست آخنے سن کہ ہن تے اس نے اوپر اسفالٹ جیہڑی ہے نا پہلے پائی چھوڑی ہے، بالکل جناب اس نا اے پروسیس پہلے ہونا ہے، کیونکہ اسفالٹ نے لیول وچ اس کی لاسن، بالکل اسفالٹ اور جیہڑا جوائنٹ ہوسی نا، جیہڑا ایکسپینشن جوائنٹ ہوسی، او بالکل اک برابر ہوسی۔ اور اس وجہ تو جیہڑا نا پہلے اس نی جیہڑی ہے نا اسفالٹ نی جیہڑی سیٹنگ ہے او فائنل کیتی ہے نے، اور پھر مڑی کے جناب اس نی کٹنگ کری کے تے پھر بالکل اس نے لیول پر لاسن۔ اور اس طرح جناب جتنا وی تساں کی پتہ نا کہ اک اک بیم نے اندر تقریباً 65 ٹو راؤنڈ اچ ہے نا جتنے وی ایکسپینشن جوائنٹ ہن، اور تساں اندازہ لائی سکنے ہو کہ اس نے اندر کتنا زیادہ کم رہنا ہے۔ اور اس ایکسپینشن جوائنٹ کی لانے نا مقصد وی ہے کہ آپس وچ جیہڑا اس نا جیہڑا کنیکٹ ہے نا، او مضبوط ہوئی جانا ہے۔ اور اے سیپریٹ سیپریٹ اگر او سن نا، اسے طرح پلر اگر او ایکسپینشن جوائنٹ نہ لگے ہون، تو پھر او آپس وچ جیہڑا انہاں نا جیہڑا وزن نا جیہڑا بیلنس ہے نا، او برابر نہیں رہنا۔ جس لے ایکسپینشن جوائنٹ لگی جاسن نا، اے پھر پورا برج جیہڑا ہے نا آپس وچ اک جان ہوئی جاسی اور مکمل ہوئی جاسی، اور جتنا وی اس نا وزن ہوسی نا، او ڈیوائیڈ ہوئی جاسی سارے بیماں نے اوپر۔ اور انہاں ایکسپینشن جوائنٹ کی لانے نا مقصد وی ایہی ہونا ہے۔ اے تساں کی میں ایکسپینشن جوائنٹ نا جتنا وی سیٹنگ نا پروسیس ہے نا، او دسیا ہوا ہے۔ انشاءاللہ جس لے کم سٹارٹ ہوسی نا، فیر تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں کہ کس طرح اسفالٹ نی کٹنگ ہونی ہے اور فیر اس نے اندر ون بائی ون کری کے ایکسپینشن جوائنٹ ن جڑے او فٹ ہوسن اور فیر جناب اس نی ایکچوئل لک ہوسی ہے۔ جس طرح تساں کی اس لے بالکل سموتھ اک بنتی ہوئی اسفالٹ نی لیئر نظر آئی رہی ہے نا، اے بالکل جناب کٹنگ ہوئی جاسی اس نی، اور وقفے وقفے نال جڑا نا تساں کی ایکسپینشن جوائنٹ جڑے نا او لگے ہوئے لبسن، اور فیر اے پل جڑا بالکل اس نا جڑا نا آپس وچ ملی جاسی، اور فیر اس نے اپر جڑا نا ٹریفک جڑی ہے نا او چلنے نے قابل ہوسی۔ اے سپیشل ولاگ میں بنائی رہیا واں، جس طرح کہ تساں پتہ کہ اجے دا چھٹیاں ن اور جتنا وی عملہ ہے اجے واپس نہیں آیا، اور 2 تاریخ نا چانس ہے کہ 2 تاریخ ہی اچھنا بندے سٹارٹ ہوسن، اور فیر آہستہ آہستہ کی ہے کہ 2-3 دن جڑا نا لگی جاسن۔ کافی دور تو جڑا نا او لیبر وی اچھنی ہے اور جڑے ساڑے آفیشلز ہن، اور فیر اس تو بعد جڑا نا اس نا آخری جڑا فیز ہے نا، او سٹارٹ ہوئی جاسی بالکل جناب۔ اور اس تو بعد جناب اس نیاں روڈاں جڑیاں ہن، او وی بنی جاسن۔ سامنے تساں کی پوری لائن جڑی ہے نظر آئی رہی ہے، روڈ نا پورا سٹرکچر نظر آئی رہیا ہے بالکل جناب، بڑا خوبصورت جا ویو ہے۔ اور جتنی وی روڈ ہے نا، اتھوں بیریل تو لئی کے تے اگے چنگی تک، اتھے تک روڈ بنسی۔ اور تساں کی اس نے دسیا سی کہ کس جگہ تک جڑا نا اس نیاں دوواں سائیڈاں پر ڈرین بنسی، اور اس نا سارا سریے نا جتنا وی سیٹ اپ سی، او وی تساں نال میں شیئر کیتا سی۔ اور انشاءاللہ چھٹیاں تو فوراً بعد جڑا نا روڈ نا کم سٹارٹ ہوئی جاسی، اور ٹاپ نا جڑا کم ہے نا، او ساری صورتحال میں تساں کی شیئر کیتی ہے۔ اور اج نا ولاگ بنانے نا مقصد وی ایسی کہ بالکل فائنل اسفالٹ نہیں ہے، بلکہ اس نے اندر ہن کٹنگ کری کے تے ایکسپینشن جوائنٹ لاسن۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو۔ اور اس سائیڈ پر اگر تساں دساں نا، جس طرح کہ تساں کی میں اج تو تقریباً 5-6 دن پہلے دسیا سی، جدوں چھٹیاں ہوئیاں سن، کہ دیکھو ساری مشینری جڑی ہے نا بالکل اپنی جگہ پر کھلتی ہوئی ہے، اور بارش جڑی ہے نا اج کافی زیادہ ہوئی ہے، اور بارش نے اثرات تساں کی نظر آئی رہے ہیں کنکریٹ پلانٹ پر، اور ساری مشینری جڑی ہے نا بالکل جناب اتھا کھلتی ہوئی ہے۔ اور جیسے ہی کم سٹارٹ ہوسی نا، تے فیر جناب ہر چیز جیڑی ہے نا اپنے اپنے کمے پر لگی جاسی۔ اے تساں ویو تکن لگے ہوئے جناب میرپور سائیڈ نا جیڑا کنکریٹ پلانٹ ہے اس نا، کہ بالکل جناب کوائٹ ہے، اور فی الحال اجے بندے واپس نہیں آئے، اور انشاءاللہ 2 تاریخ تو بعد بندے اچھنے واپس اچھسن، اور فیر جیڑا نا انشاءاللہ اس نا برج نا کم جیڑا نا او سٹارٹ ہوسی۔ گزشتہ دناں اچ تساں ہمارے چینل پر ادر کنٹینٹ وی تکیا ہوا ہے، کوٹ نے ولاگ وی تساں تکے اور باقی جناب منڈی نے وی، بازارے نے وی، پارکس نے وی، اور تساں ماشاءاللہ بڑے پسند کیتے، تساں ساریاں نا میں شکریہ ادا کرنا واں۔ ادر کنٹینٹ جیڑا ہونا نا، او وی تساں واسطے ہونا وا اسپیشلی، اور اس کی وی تکیا کرو اور اس کی وی لائک کریا کرو۔ ریکویسٹ ہے، اور تھینک یو سو مچ جنہاں بندیاں کمنٹس کیتے، جنہاں بندیاں لائک کیتے، جنہاں بندیاں او ولاگس تکے۔ جنہاں بندیاں نہیں تکے، او لازمی جائی کے او ولاگس تکو۔ اور اس طرح جناب تساں کی ہن روڈ نا جڑا ویو ہے نا، او بالکل واضح نظر آئی رہیا ہے۔ اور کچھ دناں تک انشاءاللہ اس روڈ نا کم جڑا نا او کنٹینیو ہوئی جاسی۔ اور جس طرح کہ تساں سٹارٹنگ جو ویو تکیا ہوا ہے، جڑی انٹرنس بنتی ہے، اور اس تو بعد جڑا پلا نا جڑا ویو ہے نا، جس طرح سائیڈاں پر لائننگ وی لگی ہوئی ہے، مڈل وچ وی جناب کیٹ آئیز لگی ہیں، اور بالکل برانڈ نیو روڈ بنتی ہے بالکل جناب۔ اے ویو تساں تکنا ہے، اور فیر انشاءاللہ تساں کی نواں ویو دساں نا، تساں کی واضح پتہ لگسی جناب کہ اے ساری روڈ جڑی ہے نا، اے بالکل برانڈ نیو تیار ہوسی، اور اس نے اپروں اے سارا پٹسن اور نیا جڑا گیڑا نا اس نے اپر پیسی، اور فیر اس تو بعد جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ ترے لیئرز جڑیاں سن اس نے اپر پائیاں سن۔ سامنے تساں کی جڑی اس سائیڈ اپر اگر جانا تاں پہلی پلی ہے، اور اس تو اگے اک دوسری پلی ہے، جس نی میں اس نی تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی سی، جس نی بیس جڑا نا اک پلر لگیا ہوا ہے، اور اس نی بیس وچ پانی اچھنا ہے، اور اس نی بیس وچ وی پانی اچھنا ہے۔ یہ کافی دور تک میں تساں کی اج ڈرون شاٹ دسیا ہوا ہے اس روڈ نا۔ بیسی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ بہت زیادہ تساں نی فرمائش آئی رہی سی کہ پل جڑا مکمل ہوئی گیا ہوا ہے، تے اس نے اوپر ایکسپینشن جوائنٹ نا کیا کم رہی گیا، اور کوشش کیتی ہے تساں کی شارٹ جڑا نا ساری صورتحال دسنے نی، اور بیسلی سائیڈ اپر تساں کی ویو تکایا ہوا ہے کہ کیڑی کیڑی جگہ پر ایکسپینشن جوائنٹ لگسن۔ تساں اندازہ لائی سکنے ہو کہ اس کمے وچ بھی کافی زیادہ اجے ٹائم جڑا نا او ریکوائرڈ ہے، اور اس تو علاوہ باقی مزید انشاءاللہ ڈیٹیل تساں کی فیر کسے اچھنے آلے ولاگ شیئر کرساں کہ اس تو علاوہ مزید ٹاپ نا کیڑا کم رہی گیا ہوا ہے۔ تو ہن مکی اجازت، چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔